ویور، ٻوٹاں چوں ہک اچھا ٻوٹا اے ہے جی، اے سائیڈ ہے، اتھوں پٹے نے مالٹے۔ اس دے کجھ بچے کھڑے ہن، باقی اس دے پٹے نے۔ اس دا حال ݙیکھ گھنو، اس دے پٹے نے۔ اے بہرحال خالی تھیا کھڑے تقریباً۔ اس دا گزارا ہے۔ ہݨ اس دے کیوں نہیں نے پٹے؟ یا تاں اس دے ذائقے چ فرق ہے، یا کھٹا ہوسی، یا اس اچ او ہوسی کونا لذت جیڑھے انہاں اے دے نہیں تھئے۔ باقی اس دا حال ݙیکھو، پچھلے سال نالوں پھل گھٹ آئی، لیکن بہرحال مالٹا میرے کوں بیماری زیادہ ہے اس دفعہ۔ اس دفعہ انہاں the care نہیں تھئی۔ سنگت ساتھ آندی ہے ݙاڈھے۔ سردیاں چ انہاں کوں مالٹے کھویندے ہاسے، موسمی کھویندے ہاسے، لیکن ݙیہدے پئے ہو کہ مالٹے کمزور تاں تھئن، لیکن مالٹاں دی چوری وی تھی ڳئی۔ تہاکوں اڄ ٻئی شے ݙکھینا۔ ویور، اے جیڑھے ہے نا، اے مٹھے دا ٻوٹا ہے۔ مٹھے دے ٻوٹے جیڑھے ہے نا، ایدا جیلے پھل ہوندا نا، او بخار اچ نا، ملیریا بخار ہووے یا جیں کوئی قسم دا بخار ہووے نا، اس اچ ٻہوں فائدہ مند ہوندا ہے۔ اودے واسطے بہترین ٹانک ہے۔ اے ہک ٻوٹا لائی پئے اس دا، تے اے پھل ہی بہترین پھل چیندا ہے۔ اکا بھرا ہویا ہوندا ہے پھلاں۔ بہرحال ادھر ہی اڄ صفایا تھیا کھڑے۔ تاں حال ݙیہدے پئے ہو ویور۔ اس مارے ختم تھی ڳئے، انشاءاللہ اتھاں نواں باغ لیسوں۔ تاں اے میݙا بھانجو روحان، روحان ملک۔ اے روحان ملک۔ جھنڈا لائی کھڑے آ، شانو ہے نا۔ ایدا ناں ہے شایان۔ تے اے روحان، روحان حال ݙے۔ کتھاں آیا کھڑے؟ مالٹے کھوݨ؟ اچھا۔ اے میݙا بھانجو عثمان۔ اے انہاں دا وݙا وݙا بھائی ہے۔ اے کھاندا پیندا نا زمین ہی چلاندا ویندا ہے، پتہ نہیں شیطانیاں کول لاندا ویندا ہے یا۔ عثمان حال ݙے۔ ٹھیک ٹھاک؟ ہاں۔ کیڑھی کلاس وچ پڑھدا ہے؟ اول۔ اول وچ؟ شاباش۔ شانو توں؟ پریپ۔ پریپ وچ پڑھدا ہے؟ شاباش۔ ویور، اے ساݙے بچپن کول پہلے دے ہن مالٹے، تے بس پچھلے سال کول نا اے ختم تھی ڳئے نے۔ انشاءاللہ جے رہے، اے کنوں دا ٻوٹا ہے، فیصل آباد وچ گھن آیا سے۔ تے انشاءاللہ اے مالٹے وی تبدیل کریندے پئے۔ مالٹا کھٹی تھیا کھڑے، پہلے پہلے ڈٹھا ہئی نا، سستی دے مارے ہوئے ہیں۔ بہرحال ویور، کوئی حال کونی۔ اللہ پاک دے ݙتے وسائل ٻہوں زیادہ ہن، لیکن سستی ٻہوں زیادہ ہے۔ دعا کرو انشاءاللہ جے رہے نا، میں انہاں کوں ولا دوبارہ اپݨے حصے تے اتھاں باغ لا سڳاں۔ تے ویور، اس وچ تہاݙی سپورٹ دی ٻہوں لوڑ ہے۔ تساں جے رہے نا، میݙا مورال ڈاؤن نہیں تھیوݨ ݙیوݨا، تساں میݙا مورال اپ کرݨا ہے تے میݙا ساتھ ݙیوݨا ہے۔ بس تہاݙا ساتھ ہوسی، تہاݙے مشورے ہوسن۔ ہݨ تساں میݙی فیملی the حصہ ہو، یوٹیوب والے۔ تے یوٹیوب ہی میݙی فیملی ہے، تے انشاءاللہ جے رہے نا سارے کم کریسوں، مشورے تے رل کے کریسوں۔ ویور، مالٹا کھاوݨا نے تاں فریش مالٹا۔ ویور، اے کجی دا باغ ہے۔ سارے پاسے ڈھکی دی کجی دی پنڈ مشہور ہے۔ اس کوں زیادہ تر اعلیٰ افسران یا لوگ شہر دے ٻہوں پسند کریندن۔ اس واسطے اساں ہی لینے ہونے ہیں، اساں ہی لینے ہیں۔ سنگت ساتھ جیڑھی ہے نا وت، سنگت ساتھ کوں ݙینے ہیں وت، سنگت ساتھ دلوں خوش تھیندی ہے، دعائیاں ݙیندی۔ ویور، اے زمین ݙیہدے پئے ہو، اس زمین وچ میݙا ارادہ ہے کنوں دے باغ لاوݨ دا۔ پہلے اڳے کنوں دا باغ ہائی، باغ کیا ہے، ترائے ٻوٹے ہن خالی، ترائے ٻوٹے کنوں دے ہن، ہک شکری خجی ہائی، جینکوں بسرا سݙیندے، تے نال نیبو دا ٻوٹا ہائی۔ نیبو دا ٻوٹا اونویں رہسی جو اے ساݙے نانا جان دیاں یاداں ہن۔ تے مالٹاں دا میݙا روح ہے بھئی، ہک، ݙو، ترائے، چار، پنج، ست، ست تین 21۔ 21 ٻوٹے میݙے خیال وچ مالٹاں دے لڳ سڳدن ٻئے۔ تاں ویور، تساں اپݨی رائے ݙیوݨی ہے بھئی میں مالٹے ٻئے لا چھوڑاں اتھاں۔ مالٹے لاوݨ وچ تھی سڳدے چوریاں چکاریاں ودھ ویسن، لوگ مالٹا چوری کریسن، لیکن کھاوݨ والی شے دی چوری دی کیڑھی چوری ہے؟ اساں کوئی کاروبار تاں کرݨا نہیں۔ تاں ویور، تساں اے اپݨی رائے کمنٹ وچ ضرور ݙیسو۔ ویور، ناشتے کر کے تے فریش ہی تھی ڳیاں۔ تے ہݨ کم کرݨے ݙو ترائے۔ کم اے کرݨے جو گندم کاشت تھیندی پئی، اودے ولاگ بݨاوݨے۔ تے باقی میݙے ݙو ترائے کم او ہن، او ہی لازمی کرݨے۔ تے موٹر سائیکل کونی، ہک موٹر سائیکل مزدور چا ڳئن، ہک موٹر سائیکل ابوبکر بھرا چا ڳئے۔ باقی بچی کار، پراݨی کار بابا چا ڳئے۔ او دوستاں دا پچھلے ولاگ وچ ہک میں ݙسائی ہے، وے سارے کلور کوٹ دے دوست ہن تے او گھن ڳئے۔ انہاں نیوݨی آئی۔ بہرحال، ہݨ کچے چ وینا، نویں کار تے وینا تاں دل ݙکھدے۔ اڳے وی پل تے ٹپاں تے اودے تلے جے رہے نا۔ خراش آئی، شکر او باڈی کٹ آئی، باڈی کٹ آلا تاں کوئی نہیں نا مسئلہ۔ تاں اللہ مالک ہے، کرینے ہیں کوئی سبب۔ فی الوقت آندا پئے ٹھیکیدار۔ ٹھیکیدار سارے ٻہوں اچھے ہن۔ ٹھیکیدار اپݨے کم دے نال نال ساݙا کم ہی کیتی رہنے۔ تو او آندے پئن گٹو چاوݨ، جو تہاکوں پچھلے ہک ولاگ وچ ݙسایا بھئی تہاکوں میں باجرے دی تھریشر the view vlog بݨا کے ݙکھیساں۔ باجرے دی تھریشر شروع ہے اڄ، لیکن ولاگ نہ بݨا سڳدا پیا کیونکہ میݙے تلے سواری کونی ہے، سواری جیڑھی میکوں پچاوے۔ ویور، بݨینے ہیں ݙیکھاں اڳلا ولاگ، ݙیکھاں کے بݨدے۔ ڄلدے ہیں بیٹھک تے، بیٹھک تے انتظار کرینے ہیں ٹھیکیدار صاحب دا، اس کوں ݙیوݨے ہیں گٹو، گٹو ݙیوݨ توں بعد ملدے ہیں۔ ویور، تہاکوں میں ݙسے بھئی ٹھیکیدار صاحب آوݨے، اوکوں گٹو ݙیوݨے ہیں۔ ٹھیکیدار صاحب دا بھرا آیا ٻیٹھے تے موٹر سائیکل دا حال ݙیکھو، ڈیزل میزل۔ او ملدے ہیں ٹھیکیدار صاحب دے بھرا سمیع اللہ خان۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیریت؟ ٹھیک ہے۔ اے ہنے سمیع اللہ خان، اے ساݙے ٹھیکیدار صاحب دا بھرا ہے، چھوکرا والے۔ سمیع، کیا حال ہے؟ خیر ہے، تو حال ہے۔ ابوبکر بھرا میکوں گٹو ݙے چھوڑن بھائی۔ ہاں، گٹو۔ ٹھیکیدار صاحب دا بھرا سی۔ ہاں۔ تے اس نوں تیں گٹو ݙیوݨن۔ گٹو ݙیوݨے۔ اے میں بݨائی پیاں یوٹیوب the channel تے ویور ݙیکھݨ والے ہوندن۔ ہاں۔ تیݙا لوکاں واسطے کوئی پیغام ہے؟ نہیں۔ بس ایہو کجھ آکھ چا، ساݙے چینل کوں جیڑھا ہے نا ݙٹھا کرو تے سبسکرائب کرو۔ چینل کوں ݙٹھا کرو تے ایہا کرو۔ سبسکرائب۔ ہاں، سبسکرائب۔ ہاں، ٹھیک۔ تے ایہو کیسا دن بکر کݙے ڳیا؟ بکر پہاڑ پور نے وڑے۔ واہ، تو روٹی پکی؟ ہاں، روٹی وی پکی پئی۔ روٹی وی نیوݨی انہاں دی۔ تے ڈیزل وی نیوݨا، اے گٹو وی نیوݨا۔ ڈیزل ہی نیوݨا تے تھریشر دا حال ہے ٻاجھری والی۔ تھریشر بعد آوݨ والی ہے تے ترپالاں دی جاہ نہیں تھیندی ہے سٹیاں دی۔ ڈھیر لائی کھلے۔ ٻئے کم چنڳا کیتا نے۔ پر اے مکاؤں جو اتوں موسم بݨے۔ اتوں موسم جیڑھا ہے، میں اس وار آیا تے ولاں تے پچھوں اتھاں گھر آ ڳئے نا، بارش آئی۔ بارش آ ڳئی۔ اس وار ݙینہہ دے ایویں لڳدا ہا بھئی سردیاں آ ڳئیاں۔ ٹھیک ٹھاک۔ ہݨ اݙوں نال اے ہیرو تے بھیڑی کھلے، ٹریکٹر اس مس لڳا کھلا ہے۔ تے ہک ٹرالی نال لڳے کھلے لیبر۔ جیڑھا دا چلیندا کھلا۔ تے کݨک کاشت دا کے بݨدا پیا؟ کݨک جو ہیرو مریندا پیا نا۔ اچھا۔ کتنے ایکڑ؟ تقریباً راتی گھن ڳیا 10 کلے دا ہئی۔ اچھا۔ نہیں، 10 ایکڑ ٹوٹل اس دفعہ کݨک 10 ایکڑ رہندے؟ انداز۔ مقصد ڳالھ ہے، ہݨ پہلی ساݙ تے وی 10 تے رہنے ہن۔ وت پچھاں تے کوئی ݙیہاڑاں بعد ٻاجھرا مکسی دا وت۔ ٻاجھرا کتنا ہے؟ ٻاجھرا جاں رہندا پیا ہے، 14-15 کلے ہئی ٻاجھرا۔ 2-2.5 کلے نکلا ہے۔ 2-2.5 آئی۔ اوسط کے آندی پئی اندازہ؟ اوسط اندازہ لیندے پن 12 ٻوریاں دا۔ ٻنہاں دی کتنی آندی پئی تے ساݙی کتنی آندی؟ ہاں، تقریباً ٻنہاں توں چنڳی ہے۔ اچھا۔ چلو۔ بیج ہلکا ہے، بیج تو میں ہاں، بیج دا وی کوئی فرق ہے۔ تقریباً اے آوڑا ہی آ، 2.5 کلیاں دا ہئی، 55 گٹو ہئی، دیکھ وہاں 55۔ 2.5 کلیاں دا۔ تے وزن تھیسی تے ودھسی۔ ہݨ گٹو تے راہ چ وی آندے نا۔ اچھا چلو، میں تیݙی روٹی والا پاڑا ماراں۔ ہاں۔ تے او ڈیزل دے۔ ڈیزل ہی وعدہ، ڈیزل ہی نہیں ہونا، کہنا من بن نہیں۔ ابو بکر ٹچ موبائل گھن ڳیا تے واٹس ایپ تے اودے نال رابطہ تھی ویسی۔ ٹھیک ہے۔ دودھ آݨنا ہے، دودھ۔ دودھ کتنا؟ چاہ پکی پئی ہے کہ کی حساب؟ دودھ کتنا؟ جے پکی پئی ہے تو بعد پیشی دا دودھ ݙے چھوڑو۔ جو وہ نہیں پکی تو بعد پیشی دے تو ہݨ پیسن چاہ۔ چلو ٹھیک۔ کتنے بندے ہیں؟ بندے ہیں چار تے پنج، چھ، ست، اٹھ۔ اٹھ ہوئے۔ تے ترائے بھرا تساں کتنے ہو؟ اٹھ ہو تے ترائے؟ ݙو اساں۔ تے ݙو کیویں؟ جاوید تے توں تے اچھا، 11؟ ہاں۔ 11۔ روٹی وی 11 بنداں دی ݙیوݨی؟ روٹی نو بندے۔ نو بندے۔ ویور، تہاݙی گپ لوائم ٹھیکیدار صاحب نال۔ میں گھر ݙے کمیں نا، کوئی انہاں دی چاہ تے ݙودھ دا بندوبست کرے نا، روٹی دا۔ ملدے ہیں بعد۔ سارے ݙینہہ ویور سامان گھن آیا ڄݨے دی ڈیمانڈ تے سارا۔ تے ساݙے دیہات وچ موٹر سائیکلاں دا اے حال تھیندے، یامے آلاں جیڑھا ہے نا اپݨا یاما اسے واسطے جاں کول تاں بند کر چھوڑا ہئی۔ ݙیہدے پئے ہو، اے ہے چائنا دا یونین سٹار۔ 19 ماڈل آئی کہ 21، میں تاں 21 چ گھدام۔ روٹی یار اینوں ڈٹھی پئی ہے، اے صبر ہک منٹ۔ اوئے، توبہ نعوذ باللہ۔ بے حرمتی نہیں کرݨی۔ یا اللہ، معاف کریں۔ گلابی گلابی ہر شے ݙسدی ہے۔ موبائل۔ اچھا۔ ہاں؟ بھاڄی کیویں یار کرݨی ہے؟ چیک کر کے نہ، اسے پاݨی والی نہیں میں تاں۔ ساڳ ہے۔ ہاں۔ او میکوں پتہ ہے۔ پتہ ہے، ایک ذمہ واری سمجھ کے کم کرݨا پوندا ہے۔ کھیر کڈھݨے تے ہݨ لائے تائیں کر چا۔ کھیر دی لیکنگ ہی چیک کر چا۔ کھیر دی لیکنگ ہی چیک کر۔ موٹر سائیکل ساݙا ریڈی تھیندا پیا سامان واسطے۔ کوشش تاں میں کریساں بھئی تھریشر والا ولاگ بݨاواں، لیکن ویور میرے کول سواری دا وسائل کونی جو میں ونڄاں تے میں بݨاواں۔ پراݨی کار ہووے ہا تاں اس تے لڳا ونڄاں۔ موٹر سائیکل ہی کونی، موٹر سائیکل چھوٹا بھائی گھن ڳئے۔ انشاءاللہ ابو بکر بھائی آ ویسن، انشاءاللہ سمیع اللہ خان میں آ ویساں۔ تے او تھریشر والا ولاگ بݨیسوں، میں اتھاں ویڈیو بݨاوݨا ہے تھریشر والا۔ تیری ہک امانت راہندی۔ اچھا، پہلے ایہو کہنا ڈیزل پاݨی۔ ہاں، ٹینکی جینی نے۔ تے سمیع اللہ خان دے، سمیع اللہ خان، میرے ویوراں کوں آخری سلام کر چا۔ السلام علیکم۔ تو اگر ویور ساݙی سپورٹ کرو، ساݙا چینل سبسکرائب کرایو۔ ٹینشن نہ گھنو۔ ٹھیک تھی ڳیا۔ ٹھیک تھی ڳیا۔ تے کوئی پرابلم؟ انشاءاللہ میں آندا پیاں، میرے کول کوئی وسائل بݨے نا۔ ٹھیک ہے۔ تاں اللہ تیکوں خیر نال نیوے۔ تے ویور پہنچے ہیں اپݨے رقبے تے ہے۔ تے تہاکوں ݙکھینے ہیں تھریشر، تھریشر لڳی پئی اڄ باجرے تے۔ عظمت حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ عظمت اڄ تاں نویاں نویاں ملدیاں۔ اے پراݨیاں سب نویاں لڳدیاں۔ ہاں۔ سݨاؤ، کیا اوسط آندی پئی ہے؟ کوئی ول ہے کہ نہ؟ زمیندار صاحب، او زمیندار۔ چھوٹا بھائی کیمرے توں شرماندا ہے۔ عظمت حال ݙیو۔ بکر ملک کیوں کیمرے توں شرماندا ہے؟ زمیندار ہے نا، شرم تاں آوݨا۔ ہاں۔ حال بھی بھریندا نہیں۔ ہیں؟ بخار ہے، کہہ لیا تے میں شادی کراوݨ وچ فائدے دے زیادہ نقصان آ ڳئے سانوں۔ ادا یہ ڳالھ پہلے کیتی پئی ہے، یہ تاں آ ڳئی ہے یہ ڳالھ۔ یہ ڳالھ تاں میں اعلان کیتا۔ تاں ڈھہہ ویسی۔ اللہ خیر کریسی، ریکوریاں تھی ویسن۔ زمیندار انشاءاللہ اڳے کوئی چنڳا۔ کݨک دی کے پوزیشن ہے اڳے عصمت؟ کݨک زمین ساری تیار تھی کݨک؟ تیار ہے، ایریا تیار کرے نا۔ اچھا۔ بیج اکبر۔ نہ تے بیج والے اکبر والا ٹھیک ہے۔ نہیں، ورائٹی سنبھالی اچھی ہے۔ ورائٹی اچھی ہے۔ اچھا۔ ویور، اساں پہنچ آئے اپݨے رقبے تے، تھریشر لڳی پئی ہے، ݙیہدے پئے ہو۔ تے انشاءاللہ دعا کرو بھئی اوسط اچھی آوے۔ عصمت، ٻاجھرے دی کیڑھی ورائٹی ہے؟ ہائیبریڈ ہے۔ نہیں، ہائیبریڈ ہے، لڳدا دیسی یار، اُکا چھوٹا ہے داݨا۔ جیڑھا پہلا پہلا، ہاں نا، پہلا پہلا جیڑھا ساݙا ٻاجھرا ہئی، او ٻہوں زیادہ موٹا ہئی۔ ہیں؟ ایندی اوسط میں تاں زیادہ آئی ہے پہلے نال۔ ٹرالی لوڈ کریندے کھڑے ہن، تھریشر والی جاہ تے اݨیسن ٻاجھرا۔ میں انتے دور آ وڑاں۔ پتہ ہونا چاہیے۔ چھوٹا بھائی ہے میرا، ویور، انشاءاللہ اس کوں میں ولاگر بݨیساں۔ اے پاکستان دا چھوٹا ترین کامیاب کاشتکار ہے۔ اس نے تقریباً 16، 17 سالاں دی عمر وچ کاشتکاری شروع کیتی ہے۔ تے اے کامیاب ترین کاشتکار ہے، لائق ترین۔ اساں نالائق بندے کیمرہ مینی کریندے کھڑے ہیں ویور۔ تے اللہ مالک ہے سارے ہی۔ عصمت۔ اے ساݙے چینل the video بݨدا پئے تے ماما حال ہے؟ خیر ہے۔ خیر ہے؟ الحمدللہ۔ کو ٻاجھرے دا پیڑے سے؟ الحمدللہ، چنڳے ٹریکٹر شروع پئے ہیں، ٻاجھرا کڈھیندے پئے ہیں، چنڳا مزے نال۔ ٻاجھرے تے ٻاجھرے دی اوسط، اے پتلا ٻہوں نہیں؟ اے پاسا پتلا سے، او پاسے والا صحیح ہے۔ نہیں، رقبے تاں ٹھیک ہے، رقبہ تاں ٹھیک ہے، اے تاں پاݨی کھڑدا ہی زیادہ، تھوڑی زمین ہی آئی۔ اچھا۔ اے مسئلہ کوئی نہیں۔ ان تے والا رقبہ بالکل صحیح ہے۔ دریا اچ رقبہ کتنا؟ کتنا دریا اچ؟ اچھا، اوسط کیویں آندی پئی ہے کوئی؟ یار، اوسط تاں کوئی حال ہے، اللہ ملا کھاتا ہے۔ اچھا۔ اڄ پتہ لڳسی جلے پلاٹ نے 4 کلے نکلسن نا۔ بس سب رزلٹ آ دی۔ اوسط اچھی آئی تے بیج رکھسوں۔ اے اوسط ایندی چا صحیح ہوسی جو ایندا سٹا موٹا ہے۔ اور بیج ایہا رکھسوں آئندہ واسطے۔ بیج وت رکھا ہے تو وہ رکھا ہے جیڑھا پہلے کڈھ رکھا ہے۔ اچھا۔ بارش کول پہلے نہ تے کڈھا۔ ہاں۔ او بیج ٻئی شے ہوسی، اے وت تھوڑا چھوٹا ہی ہے۔ اے بارش جھلی پئی ہے۔ اے بارش جھلی پئی ہے۔ اچھا۔ اے تھوڑا جیویں مروڑ تے چیک کر وت، اے توڑ لے لڳدا ہے، توڑ۔ اے ساوے۔ اے ہݨ اس سٹے کوں ݙیکھ، ایندی نسل ٻئی شے، اے ٻئی ورائٹی ہے، او ٻیا ورائٹی ہے۔ ایں کوں ݙیکھ تے اوں کوں ݙیکھ۔ اے اچھی ورائٹی ہے، اے وی وہی اچھی ہے۔ اچھی اے ہی ہے۔ نہیں نا، اے او خشک زیادہ ہے۔ پالا لڳدا ہے۔ ابوبکر ملک دی شادی کیتی سے، اس توں بعد ابوبکر دی بس۔ ہاں، یار، حقیقت ڳالھ ہے، اگر توں ہی تاں کھڑنے تاں میں تاں نال جیڑھے پاسے میں ابوبکر کول تاں کھڑنا۔ اے مختار۔ کیڑھی ولیج ہے؟ ساݙے تے۔ اے بکر ملک ہے، میں دا ماما، چودہ بال نہ ساری ڳیا، ہی تو پورے جام کے تے یہ کسی کرو تھا۔ اچھا ماما، تیکوں پتہ ہے رنگ پور دا ہو؟ ہیں؟ ہے نا؟ نہیں، بچہ پیے، لڳا مگا کونی حالے۔ اے چنڳا سٹا، اسے ٻاجھرے دی اوسط چنڳی آسی آ۔ حقیقت ڳالھ ہے۔ ہیں؟ ہاں، او چا کے ݙس۔ ہیں؟ نہیں، ہک تاں انہاں پہلے بھر آئی نہیں۔ او تاں خیر راندا ہی بتا، بھر۔ اے سی وی لڳی پئی؟ اے یار بارش لڳی ہے نا۔ بارش دی وجہ کول جیڑھے سٹے ہن نا گیلی جگہ تے، او سی وی انہاں کوں لڳ چکی۔ اے پئی گیلی جگہ کول مراد جتھاں پاݨی کھڑا ہے، ڈھوریاں اچ۔ سانوں سمجھ تاں آ ڳئی ہے۔ سرائیکی ولاگ والے نے۔ اے غلام صادق، صادق۔ صادق ناراض ودے، اس بار مچھی دے شکار دا آکھا میں اس وقت ڄݨا رس پیے۔ صادق۔ اچھا، صادق۔ اے نونے تیار کھڑے، توں آہدے مچھی دے شکار۔ اے مچھی دے شکار دے ٹائم ہی مال ویندے۔ نونے۔ اچھا نا، نونے کا شے لبھی وی نہیں، لبھے آ نا۔ ہݨ لبھدی۔ تاں میں گھنا ݙیواں نا بھئی، توں شے تاڑ وت، میں نونے والا کوں منت کرے۔ میں ملکاں کوں آکھا ہے۔ کونے ساکھا ہے، کوڑ مریندا سارا۔ نہ، نہ، نہ۔ ماما ݙیکھ سہی۔ میں آکھیا تے ہارون ملک کوں نہ آکھا ہوسی، ٻنہاں کوں آکھا ہوسی۔ او وت وݙا ملک ہے، سارا بندوبست ہے۔ جاویدو۔ ہاں، سناؤ بھائی۔ ہاں، حال ݙے۔ چھوٹا ٹریکٹر ہݨ ٹھیک ہے نا؟ دھوڑے نا؟ ویور، ولاگ دے ݙا دی جا ہے۔ لوک بیابان۔ گھر کول اصل اے ہے تقریباً 13، 14 کلومیٹر دور۔ اے رقبہ نا، اتھاں اگر بندہ ولاگ بݨاوے نا، تو ویور ٻاجھری دا قد ݙیہدے پئے ہو، قد تھیندا پیا نے اے 7 فٹ۔ ٻاجھرے دے جیڑھے بیج آئی نا، بہترین آئی۔ ٻاجھرے دے تنا لکھن۔ اے ٻاجھرے دا تنا ہے۔ 7 فٹ دی اچائی بݨدی پئی دی۔ دعا کرو کہ اوسط اچھی آوے، فصل اچھی آوے۔ تھریشر تھوڑی سٹاپ کر چھوڑی سے، ساہی کردے پئن۔ ٻیا مال او ٹرالی تے چاوݨ نے وڑن۔ پہلے بہت دور ٻہوں اچھے ہوندے ہن، ٻہوں۔ پہلے دور وچ ونگاراں ہوندیاں ہن، اڄ دے دور وچ نا لیبر ہے۔ کیا مسئلہ ہے تھریشر کوں؟ صفائی تھیندی پئی؟ تیکوں شرم آندا ہے؟ ٻہوں، ٻہوں زیادہ۔ تیرے ویڈیو دے شرم لینے ہیں کہیں لے۔ ہائے معصوم لوگ۔ ہائے سب۔ اے تے بھی او سارے مقابلے چاہویں نہ جیتے۔ مقابلہ اس، لیکن میکوں لڳدے انگلینڈ دے چانس زیادہ ہن۔ ہاں، میں آکھیا بیڑا کوئی مچھی شچھی والا پاڑا کونی؟ ہیں؟ مچھی دے شکار چھوڑ ݙتے نے۔ مرغابی، ہݨ تاں اوئے میݙا تاں لسانسی ہے۔ 12 بور دا۔ لیکن میݙا ریپیٹر جو بھی ہے، او تاں بھی ہے نا۔ سیکورٹی والے۔ نہ، نہ، او نلی چھوٹی، شارٹ کم۔ اودے نال نلی۔ ہاں، ہے میݙا رو، ہے تاں روسی نلی نال نہیں ݙتی۔ ہݨ آل پاکستان لسانس ہے۔ میں چینج۔ ویور ولے وینے ہیں گھر توں۔ ہک تاں میچ لڳا پئے کرکٹ دا، او ݙیکھوں۔ باقی چھوٹے بھائی کوں بخار ہے، ٹھیک ہے۔ یار وال کپاوݨے نو۔ ویور گھنٹہ ݙو پہلے گھر پہنچ آیا سی تے انڈیا تے انگلینڈ دا میچ شروع ہے، سیمی فائنل۔ تاں انڈیا ٹارگٹ ݙتا ہے 168 دا تے انگلینڈ دی ہݨ بیٹنگ شروع ہے تے انگلینڈ دی ہک وکٹ پتہ نہیں ڈٹھی ہے یا نہیں ڈٹھی، 60 کولوں اتاں رن بݨائے کھڑے۔ امید کرینا تہاکوں میݙا اے ولاگ پسند آیا ہوسی۔ کوشش میں کیتی ہے اپݨی ساری ڈیلی روٹین دی، لیکن سارا ہک دیہات ہے تے اتھاں جیڑھا ہے نا بݨاوݨ تھوڑا جیہاں مشکل ہے، کیونکہ کئی وی ایویں ہوندن ݙکھاوݨ دے ہوندن تے کئی نہیں ہوندے۔ تاں امید کرینا تہاکوں میݙا ویڈیو پسند آیا ہوسی۔ تہاݙے کول گھنسوں اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ نال میکوں ݙیو اجازت، ملسوں، اللہ حافظ۔